اداروکیں مزن وزیر انوار الحق کاکڑ ءَ حکام ءَ کڈنی دیان ءَ گوشتگ کہ پٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ کمی ءِ فائدگ لس مہلوک داں پجارینگ ءِ واستہ ترندیں گامگیج ءُ ذخیرہ اندوزی دروگر کنگ بہ بیت۔ اے ہدایت اداروکیں مزن وزیر انوار الحق کاکڑ ءَ پٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ کمی ءِ جائزہ ءِ دیوان ءَ شنگ کتگ۔ دیوان ءَ اداروکیں بنجاہی وزیر اور متعلقہ اعلی حکام، چاریں صوبہانی اداروکیں سروزیر، چیف سیکرٹریز ءُ متعلقہ اعلی حکام ءَ ویڈیو لنک ءِ وسیلہ ءَ ہوار بوتگ اَنت۔ مزن وزیر ءِ چیر دستی ءِ چار ءُ ٹپاس ءِ دیوان ءَ پٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ انوکیں کمی ءُ شپوکی لین دزی ءِ ہلاف آپریشن ءِ نتیجگ ءِ بابت ءَ سرپدی داتگ۔ حکام ءَ اجلاس ءَ بریفنگ دیان ءَ گوشتگ کہ پٹرولیم مصنوعات ءِ کمی ءَ گران نہادی ءَ پروش داتگ۔ گران نہادی ءِ شرح 1.7 درسد کمی اتکگ، جبکہ اجلاس ءِ نیام ءَ مزن وزیر ءَ کڈنی داتگ کہ پٹرولیم ءِ نہاد ءَ 12.38 درسد ءُ ڈیزل ءِ نہاد ءَ 1.7 درسد ءِ کمی ءِ فائدگ لس مہلوک ءَ دئیگ بہ بیت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ ڈالر ءِ نہاد ءِ استحکام ءُ پٹرولیم مصنوعات ءِ نہاد ءِ کمی ءِ سبب ءَ مجموعی وڑ ءَ 41 ارب کلدار ءِ بچت، آئی ءِ ریلیف ہم لس مہلوک ءَ را رسیت۔ مزن وزیر ءَ اے ہم گوشتگ کہ بلوچستان ءَ گندم ءِ نہاد 18 کلدار ءُ شکر ءِ نہاد ءَ 16 کلدار ءِ کمی وش آئند اِنت۔ اجلاس ءَ سندھ، خیبر پختونخوا ءُ پنجاب ءِ سروزیراں ءُ بلوچستان ءِ چیف سیکرٹریز وتی صوبہانی گامگیج ءِ درگت ءَ بریفنگ داتگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ چاریں صوبہانی ضلعی انتظامیہ ءِ گامگیج ءِ سبب ءَ سفری کرایہ ءَ 10 درسد ءِ کمی اتکگ، جبکہ ذخیرہ اندوزی، منافع خوری ءِ ہلاف آپریشن ہم کنگ بیت۔ حکام ءَ بریفنگ دیان ءَ گوشتگ کہ ضلعی انتظامیہ پٹرولیم مصنوعات ءِ نہاد ءِ کمی ءِ نتیجہ ءَ ہر چیز ءِ نہاد ءِ کمی ءَ یقینی جوڑ بہ کنت۔ وش نیوز، اسلام آباد۔